صبح نا ٹائم سی تے آیا سی پارسل۔ پارسل میں ریسیو کیتا تے پہلاں میکی کون سا پتہ کہ پارسل کس بھیجیا۔ جس لے میں کھولیا، میکی پتہ چلیا کہ اے پارسل عتیق بھیجیا ماڑے واسطے تے محمد عیسیٰ واسطے، اساں نی عیدی انہاں بھیجی۔ تے بالکل ٹوٹل ماڑے واسطے ایک سرپرائز سی۔ تے بلیو می، میں بہت شاکڈ ہاں۔ واہ جی واہ، آئی گیا جی محمد عیسیٰ نے کپڑے، محمد عیسیٰ نے ڈیڈی عیدی بھیجی محمد عیسیٰ واسطے، ماشاءاللہ عیسیٰ واسطے ایک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نے ولاگ نا ٹائٹل تے تھمبنیل سا تکی تے سمجھی گئے ہوسو کہ اج نا ولاگ کس طریقے نا ولاگ سی۔ انٹرو کی میں رکھساں شارٹ تے ولاگ کی آغاز کرساں تاکہ تساں اپنا اپنا تکی سکو۔ تے یقین کرسو، کتنے دناں سوں بعد ماڑا ولاگ آئی رہیا۔ تے جیڑا ولاگ تساں لاسٹ تکیا سی، او میں کچھ دن پہلے نا بنایا ہوا سی۔ یقین کرسو، کچھ اپنی مجبوریاں نی وجہ سے، ٹائم نی وجہ سے میں ولاگ نہ سا بنائی سکی۔ بس تھوڑا جہا ٹائم چاہینا آ، تے انشاءاللہ پھر ولاگز ماڑے ریگولر اچھیا کرسن۔ تے میں امید کرنی آں کہ تساں نا مبارک نا مہینہ بہت ہی اچھا گزرنا ہی رہنے۔ یقین کرسو، اے جیڑا مہینہ ہے نا رمضان نا، بہت زیادہ فاسٹ گزریا، پتہ ہی نہیں چلیا کہ گزری گیا۔ پر چلو تکو، آخنے ہونے کہ ہن ٹائم وچ بھی برکت کوئی نہیں رہی، کیونکہ ٹائم اتنا زیادہ گزرنا پیا۔ پر چلو، اللہ پاک اساں کی ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھن۔ تے ہن ویڈیو نا آغاز کرنے آں۔ اس ویڈیو کی لائک تے سبسکرائب کرے تے ویڈیو کی لازمی اینڈ تک تکے، اور جیڑے بھی نویں بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ صبح نا ٹائم سی تے آیا سی پارسل۔ پارسل میں ریسیو کیتا تے پہلاں میکی کون سا پتہ کہ پارسل کس بھیجیا۔ جس لے میں کھولیا، میکی پتہ چلیا کہ اے پارسل عتیق بھیجیا ماڑے واسطے تے محمد عیسیٰ واسطے، اساں نی عیدی انہاں بھیجی۔ تے اے پارسل کھولی دل بڑا ہی خوش ہویا ماڑا کہ تکو اساں پردیس وچ بیٹھے ہوئے آں تے انہاں کی اساں نی یاد آئی، انہاں اساں کی شامل کیتا اس عید وچ، حالانکہ اساں کول وی کوئی نہ۔ تے تکو بس اے رشتہ ہی ایسا ہی ہونا پیار آلا۔ تے بس جتنے وی تکنے آلے عوام ہے، ماڑا پیغام ایہی ہے کہ جتنے وی تساں میاں بیوی، تساں وی اپنے سلوک اتفاق نال رہیا کرو۔ تے اللہ تعالیٰ اساں کی وی پیار، سلوک تے اتفاق نال اساں طرح ہی رہنے نی توفیق عطا فرمان۔ آمین۔ پھر میں پارسل کھولیا تے میں اتنی خوش ہوئی ہاں، اتنے سوٹ تکی تے میں بڑی ہی شاکڈ ہوئی ہاں۔ اس نے وچ کچھ عیسیٰ نے وی کپڑے سے تے ماڑے وی کپڑے سے، ہر رنگ نے، ہر ڈیزائن نے۔ ہن میں تساں اگے چلی کھولی دسنی آں۔ ویڈیو نا ٹائٹل تھمبنیل سا تکی تے سمجھی گئے ہوسو کہ اج نی ویڈیو کس ریلیٹڈ ہے، اور یقین کرسو، میکی بالکل وی نہیں سا پتہ کہ ماڑے واسطے پارسل اچھنا پیا ہے، او وی عیدی نا پارسل۔ تو سب سے پہلا عتیق نا میں بہت بہت زیادہ تھینک یو کرنی آں کہ اساں اتنے دور آں تے انہاں پھر وی ماڑے تے محمد عیسیٰ واسطے بھیجی سی عیدی۔ تے کلپ وچ تساں تکیا سی کہ میں رفلی پارسل کھولی نا، تے میں تساں کی دسیا سا کہ اس نے وچ کیا ون، بٹ میں صحیح کری کھولیا کوئی نہیں۔ سوٹ کی میں صحیح کری کھولیا کوئی نہیں۔ میں سوچیا سی کہ ویڈیو لاساں تے پھر اساں کٹھیاں بہی تے کھولساں کہ اس پارسل وچ کیا ہے، کہڑے کہڑے سوٹ آئے۔ ٹھیک ہے، تے اج سیٹنگ میں تھوڑی چینج کیتی ہے ویڈیو نی، سوئنگ چیئر اپر میں ویڈیو بنائی پیاں، تکساں کہ اتھا اس اینگل وچ ویڈیو کس طریقے نی بننی ہے، کیونکہ لاسٹ ان باکسنگ میں جیڑی کیتی سی، میں اس سائیڈ اپر کیتی سی، بٹ لائٹ ونڈو نی اس سائیڈ اپر پی رہی، سو تھوڑا نیرا نیرا جیا سی، تو ہن میں ونڈو نے ملو پار سامنے بیٹھی ہاں، سو میں امید کری، فنگرز کراسڈ کہ تساں کی زیادہ بہتر نظر اچھنا ہوسی۔ تے ہن سب سے پہلے اساں ان باکس کرنے آں، کھولنے آں، اور سب سے پہلا سوٹ ہے اے والا بلیک کلر وچ۔ آئی تھنک اے تھوڑا جا فینسی سوٹ ہوسی، ٹھیک ہے۔ سو اتھے میں سائیڈ پر رکھنا، نال ادھر تھوڑی منوور کرنے واسطے جگہ بھی زیادہ ہے، ٹھیک ہے۔ سو اے ہے جی بلیک کلر وچ سوٹ، اور ماشاءاللہ اس نے کنٹراسٹ بڑی ہی پیاری ہوئی ہوئی ہے، چیک کری سکنے ہو۔ پنک اینڈ بلیک، اس نے اپر ٹوٹل کڑھائی ہوئی ہوئی، فرنٹ اپر بھی، بیک اپر بھی، بازو اس نے بڑے ہی خوبصورت طریقے نال بنتے ہوئے، ماشاءاللہ۔ ٹھیک ہے، پلین اس نا ٹراؤزر ہے، اور یہ اے تکو جی ماشاءاللہ اتنا خوبصورت اس نا دوپٹہ بنتا ہوا، شفون نا دوپٹہ ہے، اس پورے دوپٹے اپر کم ہویا ہوا، ٹھیک ہے۔ جس لے میں پہلاں کھولے سے، میکی تھوڑا جسٹ آئی گیا سی، اس وچ کچھ گھر پہننے آلے وی کپڑے ہے اور کچھ فینسی وی کپڑے ہے، ٹھیک ہے۔ اور نیکسٹ کھولنے آں، نیکسٹ سوٹ آئی گیا جی، گھر پہننے آلا سوٹ۔ ایہہ تھوڑا موٹا ہے، سو میں اس موسم وچ وی لائی سکنی ہاں۔ پرنٹڈ سوٹ آ، ماشاءاللہ چیک کری سکنے ہو۔ اور اس نال وی پلین بلیک ٹراؤزر ہے، کیونکہ اتھا موسم کافی زیادہ ڈل رہنا ہے۔ سو سپرنگ آ، پر فیر میں اجے وی کھدرے نے کپڑے لائے ہوئے ہیں۔ اچھا جی، سو نیکسٹ اپ، ایہہ والا سوٹ آ فرام، دس از بانا ڈورا والیوم 1 لون بائی ریگالیا۔ ریگالیا برانڈ نا ایہہ سوٹ آ۔ اور ایہہ کھولنے آں۔ ماشاءاللہ جی، جنو ایہہ جیہڑے سارے سوٹ انہاں پر لائننگ لگی ہوئی، سو میں دو موسماں وچ لائی سکنی ہاں۔ ماشاءاللہ اتنا پرنٹ اور کلر اتنے ہی پیارے ماشاءاللہ۔ اور میں فیر باہنی ہاں کہ میکی بالکل وی نہیں سا پتا کہ ماڑے واسطے کپڑے اچھنے پے اور کس ٹائپ نے کپڑے اچھنے پے۔ میں کون سی آخیا وا عتیق کہ میکی تساں کپڑے بھیجو۔ سو بالکل ٹوٹل ماڑے واسطے ایک سرپرائز سی۔ تے بلیو می، میں بہت شاکڈ ہاں۔ اور اس نا ٹراؤزر ماشاءاللہ، اے چیک کری سکنے ہو، اس نے اوپر ڈیزائننگ ہوئی ہوئی، واو۔ حتیٰ تک میکی ایہہ وی نہیں سا پتا کہ میں کپڑے ماڑے اچھنے سو سٹچ ہوئے ہوئے کپڑے، میں بالکل وی نہیں بایا عتیق کہ اس طریقے نی سٹچنگ ہونی چاہیے۔ انہاں جو کچھ کیتا، انہاں خود اپنے آپ ہی کیتا ہے۔ سو ماشاءاللہ، she's doing a very, very good job. ماشاءاللہ، بڑے ہی پیارے کپڑے انہاں سلیکٹ کری تے بڑے ہی پیارے طریقے نال انہاں سٹچ کرائی، انہاں میکی بھیجے۔ اور اس نا فوٹو نکلی آیا باہر۔ ایہہ ہے جی اس نا فوٹو، ایہہ ہے زیش نا سوٹ، زیش سپارے پرنٹڈ لون کلیکشن۔ اچھا جی، ہن چیک کرنے آں اس نے کیا۔ ایہہ ہی بڑا پیارا پیچ یا کورل آخی سکنے، کورل کلر آ۔ واو، ماشاءاللہ، ایہہ چیک کری سکنے، اس نی بنی ہوئی ہے فراک۔ ماشاءاللہ۔ سو بیسکلی جس طرح فوٹو پر ڈیزائننگ ہوئی، اس طریقے نے کپڑے ڈیزائن ہوئے وے، اور ایہہ بالکل ڈفرنٹ سٹائل ہے۔ چلو جس لے میں لاساں تو ساریاں بھیناں بھرا کی وی دساں کہ ایہہ کپڑے میکی کیہہ جے لگے۔ اور انہاں نال آیا پلازو، پلازو ان پرنٹڈ، اور اس نے نال دوپٹہ اس نا کنٹراسٹ ہویا وا، ماشاءاللہ۔ اچھا جی، اجے ڈبہ آندا ہویا۔ سو نیکسٹ، ایہہ وی زیش سپارے کلیکشن نا سوٹ ہے۔ ایہہ ہے جی اس نا فوٹو۔ اور ایہہ ہے جی اس نی قمیض۔ اور اس طریقے نے میکی ایہہ سوٹ، میں یقین کرسو، بہت زیادہ، بہت زیادہ امپریس آ، کیونکہ ایہہ نہیں کہ ہر سوٹ ڈفرنٹ ہے، ایہہ نہیں کہ ہر سوٹ سیم آ، سٹچنگ سیم ہی، ہر سوٹ نی الگ سٹچنگ سٹائل ہے اور ہر سوٹ نے کلر وی الگ الگ ہے۔ So I am very, very impressed. تے میں بہت شوق آ کہ پاں۔ اور ایہہ ہے جی اس نا ٹراؤزر، اس نا وی پلازو آ، تکی سکنے۔ اور اس نا جیہڑا دوپٹہ آ، اس نی ایہہ کنٹراسٹ ہوئی وی۔ اچھا جی، ہن کیہڑا آئی گیا؟ ہن آئی گیا جی داستان نا لون پرنٹڈ سوٹ سمر ایڈیشن۔ اندر ہی رہی گیا۔ اور ایہہ ہے جی ویری ڈفرنٹ کلر، ایہہ کلر میں کدے نہیں لایا پہلے۔ So this is a brown color. فوٹو پر تھوڑا جہا میرون دسنا، بٹ ریئل لائف وچ براؤن آ۔ ایہہ رنگ میں کدے نہیں لایا، سو لاساں تے فیر ساریاں کی دساں، فیر تساں بھیناں بھرا میکی دسے کہ ایہہ رنگ ماڑے پر سوٹ کرنا یا نہیں۔ اور ایہہ تھوڑا موٹا کپڑا آ، سو ایہہ اس موسم واسطے وی پرفیکٹ ہے۔ اور ماشاءاللہ اس نے پرنٹ ہوئی ہوئی ہے، اس نی لک کچھ اس طریقے نی ہے، براؤن اینڈ گولڈ۔ اس نی کنٹراسٹ ہوئی ہوئی ہے سیم دوپٹے پر وی، اور اس نا پلین ٹراؤزر ہے۔ اور آئی گئے جی، ایک آئی گیا۔ واہ جی واہ، آئی گیا جی محمد عیسیٰ نے کپڑے۔ محمد عیسیٰ نے ڈیڈی عیدی بھیجی محمد عیسیٰ واسطے۔ ماشاءاللہ، عیسیٰ واسطے ایک نواں سوٹ سلتا آئی گیا بلیک کلر وچ۔ آئی تھنک ماڑا بھی بلیک سوٹ تھیا، سو میں تو محمد عیسیٰ اس سال کلیاں کلیاں میچنگ کرساں۔ اور ادھر آئی گیا جی عیسیٰ صاحب ہوراں نا ٹراؤزر، ماشاءاللہ۔ اچھا جی، میرا لگی گیا ڈبہ، ایک اے والا ہے، اے کھولساں اور ایک وچ آ، ٹھیک ہے۔ سو اے سوٹ ہے نشاط لینن نا، اور کسے کنے نیوی بلو کلر چ، اے بھی تھوڑا فینسی سوٹ ہے، اس میں تھوڑا ایمبرائڈری کم ہویا۔ اچھا کہ پتہ ہے کہ میں بہت فینسی کپڑے کوئی نہ لانی، زیادہ سے زیادہ جے ماڑے بک وچ فینسی ہے نا، او ایمبرائڈری ہے۔ سو اس ماریا انہاں کی پتہ ہے کہ ماڑے ٹیسٹ کس حساب نی ہے، سو نا ویسے اساں ٹیسٹ بہت زیادہ ملنی جلنی ہے۔ اے تکی سکنے ہو جی، ماشاءاللہ، بڑا ہی پیارا سوٹ ہے۔ اس نے اپر کم بہت زیادہ نائس ہویا وا، بازو اپر بھی، دامن اپر بھی کم ہویا، بیک اس نی پلین ہے۔ ماشاءاللہ، بڑے ہی پیارے کپڑے آئے ماڑے واسطے عیدی۔ اور اس نا پلین ٹراؤزر، ٹراؤزر کھولنے نا فائدہ کیا تھیا، ہی پلین ہے نا۔ اور اس نا جڑا دوپٹہ آ، اے لون بھی نہیں، اے تھوڑا، مکی اس مٹیریل نا ناں نہیں پتا، اسی کیا آخنے؟ پانا ڈورا ڈابی دوپٹہ اس نا اے آ، سو ویری نائس اینڈ لائٹ۔ مکی ویسے بھی بہت زیادہ ہیوی دوپٹے نہیں پسند۔ اور لاسٹلی آئی گیا جی سایا نا تھری پیس، سوری، آئی گیا سایا نا تھری پیس لون نا سوٹ، تکی سکنے ہو ماشاءاللہ۔ اور ایک کلر میں پہلی ویڈیو وچ شاید میں مینشن کری چکی ہوں کہ ایک کلر کمبینیشن مکی بہت زیادہ بے حد پسند آ۔ اور بڑے عرصے سے بعد مکی اس کلر وچ سوٹ لبھایا۔ ماشاءاللہ، چیک کری سکنے ہو، اتنا پیارا سوٹ ہے ماشاءاللہ۔ اور اس نی کنٹراسٹ اتنی نائس ہوئی پائپنگ نال بھی۔ I am absolutely shocked. اے میرا بہت زیادہ فیورٹ سوٹ ہے۔ اے لاساں انشاءاللہ تیار ہوساں، پھر دساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اس نال آئی گیا بلو ٹراؤزر۔ ویسے مکی ایک چیز بہت پسند ہے کہ انہاں ٹراؤزر کی طرح سالڈ رنگ وچ رکھیا ہے سایا آلیاں، نہیں تو ویسے اس ٹائپ نے سوٹ وچ ٹراؤزر وائٹ ہوسی یا کریم ہوسی، بٹ مکی بہت پسند ہے کہ انہاں پاپ اپ کلر دتا سوٹ کی۔ سو ویری نائس۔ اینڈ اس نال آئی گیا جی، اس نال دوپٹہ، اس نے اپر پرنٹ ہویا وا، اور سارے دوپٹیاں پر آئی تھنک پیکو ہے بھی، میں اتنا غور کو نہیں کیتا۔ بالکل پیکو ہے بھی ساریاں دوپٹیاں پر۔ اور ڈبہ ہوئی گیا خالی۔ اور اے سی ماڑی عیدی نی انباکسنگ اس سال۔ تساں کی پتہ ہے کہ اساں عید پر کٹھیاں نہ ہون لگے، پر عتیق بالکل بھی کمی محسوس نہیں ہون دتی، تے انہاں ماڑے واسطے تے محمد عیسیٰ واسطے عیدی بھیجی ہے۔ تے انہاں نا آن کیمرہ تے آف کیمرہ بھی بہت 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 تھینک یو کرساں، تے دل سے تھینک یو کرنے آں انہاں نا کہ انہاں اساں کی اپنے خیال وچ رکھیا ہے، ایون دو اساں نے وچ ڈسٹینس بہت زیادہ ہوئی گیا وا۔ پر انباکسنگ تاں ہن ہوئی گئی ہے۔ ہن اے سارا، او، اے کیاں پھری گئی؟ ہن اے سارے کپڑے ہن میں چاں اتھوں تے مڑی انہاں کی واپس باں اپنے ڈبے وچ، پھر کھڑساں اپر، کھڑساں اپر تے پھر انہاں واسطے لوڑساں ہینگر، تے پھر انہاں کی کرساں استری، تے پھر انہاں کی جگہ دیساں اپنے وارڈروب وچ، اپنے نئے گھر وچ۔ تاں فٹافٹ انہاں کی میں استری، آئے ہائے، استری نہیں، فٹافٹ انہاں کی میں ٹھپنی آں تے مڑی رکھنی آں۔ پھر افطاری نا ٹائم عنقریب ہوئی گیا سی، تے ادھر میں بنانی پئی آں ہانڈی، تے یقین کرسو، اے پیاز ماڑی اکھاں کی اتنے زیادہ چموٹنے سن کہ شاید ماڑے فیشل ایکسپریشن وچ پتہ لگنا ہوسی۔ تے خیر، اج میں اتھا ہانڈی بنانی پئی سی، پر ماڑی افطاری ٹوٹلی ڈفرنٹ سی۔ وہ میں آلریڈی چکن میرینیٹ کری اور روسٹ پوٹیٹو میرینیٹ کری میں رکھے ہوئے۔ اور اے سی ماڑی اج نی افطاری، سبزیاں روسٹ ہوئیاں وا اور چکن اینڈ سیلڈ۔